السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست، بھرا، احباب ٹھیک ہوسن۔ سارے دوستاں کوں، بھراواں کوں اللہ پاک سلامت رکھے۔ تاں جی دوستو، اڄ میݙے کول ترے تہاݙے واسطے خبراں ہن، ترے۔ پہلی خبر تاں اے ہے کہ لادی گینگ آلاں کل 11 بندے اغوا کر گھدن، 11 بندے۔ اغوا کتھوں کیتے نے؟ ظلم دی انتہا ݙیکھو کہ قبرستان دے وچ میت کوں دفن کرݨ ڳئے۔ اے ظالم او درندے ہن جنہاں کول ہݨ کوئی وی محفوظ کونی۔ یار، ہک بندہ اس دنیا توں رخصت تھی ڳئے، اوکوں اس دی منزل مقصود تے پہنچاوݨ واسطے قبرستان وچ بندے ڳئے اور انہاں دے اپݨے قوم دے بندے، جیاݨی، جنداݨیاں کوں اغوا کرݨا، چلو سمجھ تاں آوے ہا۔ انہاں 11 جیاݨی اغوا کر گھدن، 11 جیاݨی قبرستان دے وچوں، جیڑھے ہک میت کوں دفن کرݨ واسطے ڳئے ودے ہن۔ اے ظلم نہیں دوستو، تاں کیڑھی شے ہے؟ اے ظلم ہے نا، اس توں مزید ظلم کیڑھا ہووے یار؟ انہاں کوں خدا دا خوف کونی۔ اڄ توݨی انہاں دا کوئی مطالبہ تاں سامݨے کونی آیا۔ ݙیکھو، کل تک یا اڄ تک کوئی انہاں دا مطالبہ سامݨے آ ونڄے، تے جتنے تک میݙا اندازہ ہے کہ انہاں جنہاں اے جیاݨیاں کوں اغوا کیتا ہے لادیاں، تاں اے کوئی ایندا اچھا رزلٹ نہ نکلسی۔ جیاݨی وی کمزور قبیلہ تاں نہیں نا، معاف تاں او وی کونا کریسن انہاں کوں۔ تاں دوستو، جیڑھا ٻیا وقوعہ ہے، اے اڄ سویرے دا ہے۔ سویرے سویرے ہک بڑا خوبصورت نوجوان، محمد جمیل ناں ہے، ولد محمد بخش، قوم دا موچی ہئی۔ جتیاں دی دکان ہے پیارا شوز دے ناں کول۔ سویرے سویرے ڈاکو پھر ڳئے اڳوں لٹݨ واسطے۔ اس مزاحمت کیتی ہے تے ایکوں فیر مار ݙتے نے، فیر مار کے ایکوں شہید کر ݙتا ڳیا۔ یار، تساں لٹیندے ہیوے تے نوجواناں کوں مریندے کیوں ہیوے؟ اس نوجوان دا کیڑھا قصور ہے یار، جیکوں تساں موت دی وادی دھکیل ݙتا ڳئے؟ ایندا کوئی قصور ہے؟ یار، تساں کیوں اے جیہے سوہݨے نوجوان مریندے ویندے وے؟ اگر ایہا روٹین تہاݙی رہی تاں ہک جا ڈیرہ غازی خان دے وچ تاں جوان نظر ہی نہ آسن۔ کجھ خوف خدا کرو یار۔ اڄ وی لادی گینگ دا ہک ڈکیت، یعقوب ناں ہے، عرف کوبا، قوم دا بزدار ہے۔ اڄ واردات کرݨ واسطے آئے تے پولیس آلاں اس کوں وی گرفتار کر گھدے زخمی حالت وچ۔ یار، سمجھ نہیں پئی آندی بھئی اے تھیندا کے ویندا یار۔ کوئی ݙیہاڑ ایسی خطا نہیں کہ جݙݨ اے ظلم و بربریت اتھاں نہ تھیوے۔ روزانہ تساں کوئی نہ کوئی جوان مار ݙیندے وے، ماء پیو دی کمر ترٹ ویندی ہے۔ کجھ تاں خوف خدا ہی کرو یار تساں۔ ٻئی خبر اے ہے دوستو کہ تہاکوں یاد ہوسی، اے سوشل میڈیا دے اتے ہک ویڈیو آئی ہئی گدائی دی۔ ہک بندہ ہئی، نوید ناں دا بندہ۔ ویڈیو دے وچ تساں ݙٹھا ہوسی کہ او دیوار دے اتوں فائر کھڑا کریندا ہئی اپݨی بیوی دے اتے کہ دروازہ کھول۔ اس کوں دروازہ کھولݨ تے تھوڑی جئی دیر تھی ڳئی ہئی۔ اوکوں ویڈیو دے وچ تساں ݙٹھا ہوسی کہ ننگیاں ڳالھیں کڈھدا ہے او۔ ٻچے کوں آہدے توں دروازہ کھول۔ بہرحال، او اپݨی بیوی دے پیراں دے وچ اس فائر مارے تے اوکوں زخمی کر ݙتا ہے۔ ہسپتال رہی، ہسپتال وچ ول آئی ہے۔ کل رات او نوید ناں دا بندہ اپݨے ہک دوست ہئی اوندا تے ݙو اوندے نال پٹھاݨیاں ہن۔ اے کہیں جاہ دے اتے ٻہہ کے تے آئس دا نشہ کریندے ٻیٹھے ہن۔ بیوی اوندی اتھوں موقع تے آ ڳئی ہے، او تاں موقع دی انتظار اچ ہئی، موقع دی تاڑ اچ ہئی۔ اوندے کول ہئی چھری۔ اے تاں نشے دے وچ دھت ٻیٹھے ہن۔ اس چھریاں نال آ کے تے اپݨے شوہر کوں، نوید کوں اس قتل کر ݙتا۔ او آہدن نا، تنگ آمد بجنگ آمد۔ اے ہے تنگ آمد تے بجنگ آمد دا رزلٹ۔ ہݨ پولیس اس بیوی کوں نپ گھن ڳئی ہے، اوندے دوست کوں نپ گھن ڳئی ہے تے ݙو او پٹھاݨیاں کوں نپ گھن ڳئی ہے۔ ساݙے اچ عدم برداشت ٻہوں زیادہ تھی ڳئی ہے۔ اتنی عدم برداشت ہے کہ اساں کوئی ڳالھ وی نکی جیݙی ساݙے کول برداشت نہیں تھیندی۔ اگر دروازہ ہک منٹ لیٹ کھلدا پیا ہے تے کیڑھا فرق پئے ڳیا، توں اپݨی بیوی کوں گولیاں مریندا پئیں یار، اے کوئی طریقہ ہے؟ اڄ وت اس دا رزلٹ سامݨے آ نہیں ڳیا، اڄ زندگی توں لڳا نہیں ڳیا۔ میݙا تاں اے اندازہ ہے کہ اڳے وی جنہاں اس بیوی دے اتے حملہ آور تھیا ہے، جنہاں گولیاں چلائیاں ہنس، تاں اس ٹائم we میکوں لڳدا ہے کہ اے نشے دی حالت وچ ہئی۔ رات وی تے نشے دی حالت وچ لڳا ڳئے، کیڑھا فائدہ آیا؟ اللہ پاک کوئی مہربانی کرے یار ساݙے اس ضلع دیرہ غازی خان دے اتے کہ اس ٹائم کراچی توں بعد سب توں زیادہ ڈکیتیاں تے قتل و غارت جیڑھی تھیندی پئی ہے، او ضلع ڈیرہ غازی خان ہی تھیندی پئی ہے۔ تے اے وی حقیقت ہے کہ روزانہ کوئی نہ کوئی ہک ادھا ڈاکو، ہک ادھا ڈاکو پولیس مقابلے زخمی تھی کے نپیندا آندا ہے۔ عوام وی ہݨ اپݨا تحفظ آپ کرݨ تے مجبور ہے۔ لادی گینگ آلاں کوں میݙی ایہا گزارش ہے کہ یار کوئی مہربانی کرو، کجھ ہتھ ہلکا رکھو، ریاست کوں چیلنج نہ کرو۔ ریاست ٻہوں ݙاڈھی ہوندی ہے۔ اگر ریاست تہاݙا قلع قمع کرݨ تے آ ونڄے نا، تے یقین کرو کہ 24 گھنٹاں دے وچ تہاݙا لادی گینگ دا نام و نشان ہی اے مٹا کے رکھ ݙیوے۔ اڄ کل تاں جدید دور آ ڳئے، ڈرون دا دور ہے۔ اگر اے ڈرون نال تہاݙے تے حملے تھی ڳئے، تاں تہاکوں لکݨ دی جاہ نہیں لبھݨی۔ اے ظلم و بربریت چھوڑ ݙیو۔ کیڑھا فائدہ آیا تساں روزانہ نوجواناں کوں مریندے کھڑوتے وے؟ نوجوان دنیا توں جیڑھا نا رخصت تھیندے پئن، کوئی انہاں دا قصور، انہاں دے والدین دا قصور؟ ماواں ٻڈھڑیاں کوں جیڑھے جوان لاشاں دے تساں تحفے ݙیندے وے، انہاں تے کے گزردی ہے؟ جیڑھیاں پال سانبھ کے انہاں ٻچاں کوں جوان کریندیاں ہن۔ کیا تہاݙے وچ کوئی انسانیت کونی؟ تہاݙی انسانیت ختم تھی ڳئی ہے۔ میں تاں تہاکوں اے آکھساں، تساں انسان کہلواوݨ دے قابل ہی نہیں وے۔ تہاکوں تاں انسان آکھݨے ہی انسانیت دی توہین ہے۔ ہک انسان دا قتل پوری انسانیت دا قتل ہے۔ تے انسان کوں تساں ایویں کھڑے مریندے وے، یقین کرو بھئی جیویں کیڑے مکوڑے مردن۔ کیڑے مکوڑے مارݨ کوں جیڑھا نا بندے کوں احساس نہیں تھیندا، تہاکوں ایویں احساس نہیں۔ جیڑھے تہاکوں لڳدین، تہاکوں احساس تھیندا ہے۔ وت تساں لیندے وے پوسٹاں، فوٹو لا کے، توں شیر ہاویں، توں جوان ہاویں۔ او بھئی، شیر ہئی یا جوان ہئی، تساں اپݨے کردار کوں تاں ݙیکھو بھئی تہاݙا کردار کے ہے۔ اگر وت تہاکوں پولیس مقابلے دے وچ گولیاں لڳدین تاں وت تساں روندے وے، وت تہاݙے تے پرچے تھیندن تاں تساں آہدے وے جی پولیس ساݙے تے ناجائز پرچے کیتن۔ جیڑھا تساں اے جواناں کوں مریندے کھڑوتے وے، کیا اے جائز کم ہے؟ جیڑھے روزانہ موٹر سائیکل کھسیندے کھڑے وے، کیا اے جائز کم ہے؟ لوگاں کوں اپݨی جمع پونجی توں محروم کریندے آندے وے، اے جائز کم ہے؟ اگر اے ناجائز، اے تہاݙے واسطے جائز کم ہن تاں اے جیڑھے تہاݙے تے ایف آئی آراں تھیندن، تہاݙے تے پرچے تھیندن، اے وی جائز ہن؟ جیڑھے تساں پولیس آلاں کوں زخمی کریندے وے، پولیس آلاں کوں شہید کر ݙیندے وے، کیا او پولیس آلے تہاکوں پھلاں دے ہار پواون، تہاکوں سلوٹ کرن؟ یار، کجھ خوف خدا کرو، کجھ اپݨے آپ تے تھوڑا جتنا کنٹرول کرو۔ اے تساں چار پنج ݙیہاڑے پہلے تاں 2 کروڑ بھتہ انہاں مل آلاں کول گھدے، او مک ڳئے۔ 2 کروڑ تساں ہفتے دے وچ ٹرکا ڳئے وے۔ یار، اے کوئی منݨ آلی ڳالھ ہے؟ کجھ تاں جیڑھا نا انسانیت دے جامے چ ول آؤ، تھوڑا جتنا جیڑھا نا انسانیت دے جامے چ ول آؤ۔ جی دوستو، ہاں دی ہواڑ کڈھ گھدی سے۔ جیڑھی میݙے کول اڄ دیاں خبراں ہن، او میں تہاݙے نال شیئر کر ݙتی ہن۔ کل وت انشاءاللہ ملسوں کہیں نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔